جيڪڏهن فون ۾ چارجنگ ناهي ته ڊوائيس ڪنهن ڪم جي ناهي رهندي. خاص طور تي جڏهن ٻاهر وڃڻو هجي ته هر ڪو چاهيندو آهي ته فون فل چارج هجي. جيڪڏهن اوهان وٽ فون آهي ۽ اهو ڊسچارج آهي ته سمجهي وٺو ته ان جو ڪو فائدو ناهي. جيڪڏهن اوهان کي ڪنهن ڪم لاء گهران ٻاهر وڃڻو هجي يا ڪو ضروري ڪم هجي ته لڳندو آهي ته فون کي تيزيء سان چارج ڪرڻ گهرجي. جيڪڏهن اوهان به پنهنجي فون جي بيٽريء مان پريشان آهيو ته ڪجهه اهڙا طريقا آهن جن ذريعي اوهان فون تيزيء سان چارج ڪري سگهو ٿا. نيٽ ورڪ سگنل فون جي بيٽريء کي ختم ڪرڻ ۾ سڀ کان وڏو ڪردار ادا ڪندا آهن. ان لاء جيڪڏهن فون کي ايروپلين موڊ تي رکجي ته سڀ سگنل بلاڪ ٿي ويندا آهن. ان لاء جيڪڏهن اوهان فون کي تيزيء سان چارج ڪرڻ چاهيو ٿا ته ان کي ايروپلين موڊ تي لڳايو. اوهان پنهنجي فون جي بيٽريء کي تيزيء سان چارج ڪرڻ چاهيو ٿا ته فون کي بند ڪري چارجنگ تي لڳايو. ائين ڪرڻ سان اوهان جي فون ۾ ڪا به سرگرمي ناهي ٿيندي. ان لاء جڏهن اوهان فون چارج ڪندا آهيو ته فون جي بيٽري مڪمل طور تي محفوظ رهندي آهي ۽ فون تيزيء سان چارج ٿيندو آهي. پورٽ جو استعمال ڪرڻ يا يو ايس بي ساڪيٽ ۾ هڻڻ کان پاسو ڪريو. پنهنجي ڪمپيوٽر يا پنهنجي ڪار ۾ چارجنگ سست ٿيندي آهي. ان لاء جيڪڏهن اوهان تيزيء سان چارجنگ چاهيو ٿا ته اوهان چارجر ۾ فون کي چارج تي لڳايو. ڪڏهن ڪڏهن فون جي سلو چارجنگ جو سبب گرمي پد به هوندو آهي. ان لاء جيڪڏهن اوهان جو فون وڌيڪ گرم آهي ته فون جو ڪور لاهي فون کي ٿڌو رکو ته جيئن فون تيزيء سان چارج ٿي وڃي.